Welcome to my YouTube channel. Like videos, subscribe to my channel and click to bell icon. جيڪڏهن نه مسلمان قيامت جي ڏهاڙي دردناڪ عذاب کان بچي پوي ته بس مسلمان جي ڪاميابي آهي. الله تعالي جي ذات بابرڪات اسان کي دعا سيکاري آ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اي منهنجا مولا تون اسان کي دنيا ۾ نيڪي عطا فرماء چڱائي عطا فرماء آخرت ۾ اسان کي چڱائي عطا فرماء اي منهنجا مولا تون اسان کي باهه جي عذاب کان بچائجان يعني آخرت واري باهه دردناڪ عذاب جنهن کي سڏيو ويو آهي سا جهنم جي باهه آهي. الله تعاليٰ جي ذات اسان کي سيکاريو آهي تان دعا ۾ خدا کي ٻاڏائيندا ڪيو ته يا الله اسان کي دردناڪ عذاب کان بچاء. دنيا ۾ ڏيتي ليتي تي ڪم هلي پوندو آهي. ڪاٿي ڪم ڦاسي پيو، سفارش ڪرايئي، ڪاٿي ڪم ڦاسي پيو، رشوت ڏنئي، ڪاٿي منهنجا ادا ڪنهن کي ميڙ وٺي وين منٿ وڃي ڪيئي. پر الله پاڪ جي ذات بابرڪات جنهن دردناڪ عذاب جو بيان فرمايو آهي نه ڪا رشوت هلي نه ڪا سفارش هلي. يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه الله تعالي جو پاڪ ڪلام ارشاد فرمائيندو آ او دردناڪ ڏهاڙي وارو عذاب اهڙو ته خطرناڪ ڏهاڙو هوندو جو ڀاء ڀاء کان ڌارا، عزيز عزيز کان ڌارا، پيء پٽ کان ڌارا، ماء ڌيء کان ڌارا، يار يار کان جدا آهي، زال مڙس کان پري هوندا، ڪو ڪنهن جو ساٿ ڪونه ڏيندو، ايتري قدر جو وتري الناس سڪارا وما هم بسڪارا ولڪن عذاب الله شديد. ماڻهو توهان کي نشي ۾ نظر ايندا. الله تعاليٰ فرمائي ٿو وما هم بسڪارا نشو ڪونه پيتو هوندائون. نشي جي حالت ۾ ڇو نظر ايندا؟ الله تعاليٰ فرمائي ٿو ولڪن عذاب الله شديد پر ان ڏهاڙي سخت عذاب جي ڪري ماڻهو پريشان هوندا، سج هيٺ لهي ايندو، زمين ٽامي کان وڌيڪ تپي ڳاڙهي ٿي ويندي، ماڻهو پنهنجي پگهر ۾ پيا ٻڏندا، هر هڪ جي زبان تي نفسي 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 هوندي، الله پاڪ جي ذات جو ميزان رکيو هوندو، پل صراط مٿان هوندي، هر هڪ کي اتان گذرڻو پوندو، الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو تمام خطرناڪ ڏهاڙو آ، ان ڏهاڙي جيڪڏهن ڪو حمل وارو هوندو يعني ڪو جانور آ ڪو انسان آ، الله پاڪ جي ان هولناڪ ڏهاڙي جي ڪري حمل وارن جا حمل ڪري پوندا، حمل وارن جا حمل ضايع ٿي ويندا، ماڻهو توهان کي بيهوش نظر پيا ايندا، الله جي ذات جي طرفان بار بار اعلان ٿيندو من الملڪ اليوم اڄ ڪنهن جي حڪومت آ؟ ڪو ماڻهو وردي ڪونه ڏيندو. پاڻ خدا فرمائيندو لله الواحد القهار اڄ جيڪڏهن بادشاهي آ ته مان واحد القهار جي بادشاهي آ. هاڻي اوهان ان منظر کي نظر ۾ رکو، اهو خطرناڪ ڏهاڙو، سفارش ڪانه هلي، اوڌر ڪانه هلي، منٿ ميڙ ڪانه هلي، راڻو راضي ٿئي ته ٻي ڳالهه آ نه ته ڪا چاڙهو ڪونهي ڪو. الله تعاليٰ فرمائي ٿو مان توهان کي واپار ٿو ڏسيان جو ان ڏهاڙي توهان عذاب کان بچي پوندؤ. مان سمجهان ٿو اهو واپار سڀن کان ڀلو آ. اهو واپار سڀن کي ماري ويو جو ان واپار مان جيڪڏهن اسان کي اهو فائدو پئي جو جهنم جي عذاب کان قيامت جي زلزلي واري ڏهاڙي کان بچي پئون ته ان کان وڌيڪ ٻي اسان جي ڪاميابي ڪهڙي آ؟ هائو يا نه؟ صحيح ٿو مان چوان يا غلط ٿو چوان؟ او منهنجا مٺڙا ڀاء، ان ڏهاڙي جنهن ڏهاڙي خدا جي ذات بابرڪات حساب ڪتاب وٺندو، هڪڙي شخص کي پيش ڪندا، حديثن ۾ اچي ٿو، الله تعاليٰ جي آڏو هن جو حساب پيش ٿيندو. قرآن پاڪ ۾ آ ومن يعمل مثقال ذرة خيرا يره، جيڪو ذري جيتري نيڪي ڪندو ان جو به ان کي بدلو سامهون ايندو. پر جيڪڏهن ومن يعمل مثقال ذرة شرا يره، ذري جيتري برائي ڪندو هن کي به ان جو آڏو آندو ويندي، هر شيء هن جي آڏو آ، حساب ڪتاب ٿيو ويندو. الله تعاليٰ پاڪ ڪلام ۾ ائين به ارشاد فرمايو آ ته عمل ترندا، عملن ۾ پوء جنهن جا عمل ڳرا ٿي پوندا نيڪي وارا اهو جنت ڏي ويندو، پر جنهن جا نيڪي وارا عمل ٿورڙا ٿي پوندا اهو جهنم ڏانهن ويندو. هڪڙي شخص کي خدا جي ذات بابرڪات جي طرف کان آرڊر ٿيندو هن جا عمل توريو، عمل جنهن مهل ترندا ته هن جي هڪڙي نيڪي کٽي پوندي، اها هڪڙي نيڪي هجيس ها ته جنت ڏي وڃي ها، پر ان هڪ نيڪي کٽڻ جي ڪري جهنم ڏانهن ملائڪن کي حڪم ٿيندو هن کي کڻي وڃو، اهو ٻانهو عرض ڪندو يا الٰه العالمين منهنجي ڇوٽڪاري جو ڪو ڏهاڙو، ڪو واسطو، ڪو ذريعو، ڪو طريقو تون ٻڌاء. الله تعاليٰ فرمائيندو، نيڪي هڪڙي کٽي پئي ٿي، اها هجئي ته جنت ڏي موڪليانء، آهئي ته ڪانه، پر ڀلا ڪنهن کي وڃي ڄاڻون سڃاڻون کي منٿ ڪر، من ڏيئي ته تنهنجو مان ڪم ٺاهي ڇڏيان. اڌار ملندئي؟ هن کي يڪدم خيال ايندو ته ها، ابو منهنجو وفادار هو. بابي لاء. منهنجي دل ۾ اها ڳالهه آهي ته هو منهنجي لاء سڀ ڪجهه ڪندو. ڇو؟ دنيا ۾ ڪوڙ سچ ماڻهو اولاد لاء ڪندو آ. ٻنيون اولاد لاء ٺاهي، گاڏيون اولاد لاء ڌاري، بنگلا اولاد لاء بڻائي. منهنجا پيارا دوست بئنڪ بيلنس ڏوڪڙ وغيره اولاد لاء جمع ڪندو آ، پرائو حق کائيندو آ، زمينون سوريندو آ، ٻنا لتاڙيندو آ، دولت گڏ ڪندو آ، حلال حرام جي پرواهه ڪونه ڪندو آ. ان جي لاء ته منهنجا ٻچا سکيا ٿين، پر ياد رکجانء، هتي کارائيندو ته سڄي خاندان کي آ، پر قبر ۾ اڪيلو جواب ڏيندين. دوستن کي کاراء، ڀينرن کي کاراء، ڀائرن کي کاراء، پٽن يارن کي کاراء، سڀني کي ڀلي کاراء، پر جنهن مهل الله جي ذات بابرڪات جي آڏو هلندين ته تو اڪيلي کي جواب ڏيڻو آ. نه ڪو ڀاء رهيندئي، نه ڪو پٽ رهيندئي، ڪو به توسان ساٿ ڪونه ڏيندو. خدا تعاليٰ پائيء پائيء جو حساب وٺندو، هي ڪٿان آندو هئي؟ امن الحرام ام من الحلال ام من الحرام. ڏي خبر اها جيڪا دولت گڏ ڪئي اها حلال جي آ يا حرام جي آ؟ حضرت علي ڪرم الله وجهه الڪريم. انهيء کان هڪڙي ماڻهو سوال ڪيو آ، اخبرنا عن الدنيا. اي پيارا علي! اسان کي هن دنيا، ڌن، دولت جي ڳالهه ته ٻڌاء، اها آهي ڇا؟ حضرت علي فرمائن ٿا، اولها اناء وآخرها فناء وحلالها حساب وحرامها عقاب. حضرت علي دنيا جون چار ڳالهيون ٻڌايون. صف لنا الدنيا، اي پيارا علي! اسان جي لاء دنيا جي وصف بيان ڪر ته دنيا ڇاهي؟ پاڻ فرمائن ٿا دنيا جون چار وصفون هن، چار، گهڻيون ادا؟ دنيا جون چار وصفون هن، ڪهڙيون ڪهڙيون؟ اولها اناء، اها منڍ ۾ ايندي آ ته سورن سان ايندي آ، سورن سان. هائو يا نه؟ دنيا کان سولي ٿي هٿ اچي. جيڪي محنت ڪن ٿا تن کان پڇ پنهنجو رت ولوڙن ٿا پوء ٿي دنيا گڏ ٿئي. پر جيڪي چور ڌاڙا هڻن ٿا، ڦرون ڪن ٿا، اهي به گولين جي وچ ۾ بيٺا هن. اوچتو منهنجا ادا چوندا 29 ڏهاڙا چور جا ته ٽيهون ڏهاڙو ڀاڳي جو بچي ويندو آ. ٿي سگهي ٿو پڪڙجي پئي، مري پئي، رات جو لنڊيون ٿو لتاڙي، هلي ٿو، گهمي ٿو، ماڻهن جي رستن تي بيٺو آ، ڦر ڪرڻ جي لاء، ڌاڙن هڻڻ جي لاء، هميشه موت سان دعوت ڪرڻي پيو کيڏي رهيو آ ته اولها اناء جي پنهنجي مجاهده زمينداري کان ڪري ته به محنت، مزدوري، هر، ان کان پوء مجاهده داڻا گڏ ڪرڻ، دڪانداري، ڏاڍي تڪليف آ، اولها اناء، حضرت علي فرمائن ٿا دنيا جي ابتدا سور ئي سور آ. وآخرها فناء پر وري پڇاڙي ان جي فنا آهي، ان جي پڇاڙي فنا. ڪروڙ رپيا گڏ ڪر، ارب رپيا گڏ ڪر، پر پڇاڙي فنا. ايتري ته بي وفا آهي جو جيسيتائين تنهنجي کيسي ۾ آ، تنهنجو ٽڪي جو ڪم نه ڪندي، تنهنجي کيسي مان نڪري ٻئي هنڌ وڃي پوء تنهنجو ڪم ڪندي. صحيح ٿو چوان يا غلط؟ ڏاڍي ته ڳالهه آهي. پنج رپيا چانهه جو ڪوپ آ، توڏي چانهه ايسيتائين نه ايندي جيسيتائين تنهنجا پنج رپيا توکي بي وفائي ڪري ڇڏي نه ويندا. منهنجا ادا ڪا به شيء توکي وٺڻي آ ته پهرين پهرين توسان فنا اها بي وفائي ڪري ٿي پئي، توکان ڇڏي ٿي، تو وٽ آهي، تنهنجو ڪم نه ٿيندو. ڀلي تون ڪروڙ پتي هج پر تنهنجو ڪم نه ٿيندو. توکي ڇڏي، توکان موڪلائي، تنهنجي کيسي مان، تنهنجي ٽجوڙي مان، تنهنجي بيڪ مان نڪرندي، ويندي ٻئي هنڌ ويندي پوء تنهنجو ڪم ڪندي. سمجهه ۾ ڪانه ٿي اچيو شايد. سولي ڳالهه آهي نه بابا. اهڙي ته بي وفا آهي جو تو وٽ آهي ته تنهنجو ڪم نه ڪري، توکي ڇڏي ته پوء تنهنجو ڪم ڪري. هلي آ هلي آ هلي آ هو هتي هتي منهنجي ڀر ۾ اچي ويهه. هيڏي ويهندين. پوء ٻين کي ڇو ٿو اٿارين؟ صلات بلند آواز سان منهنجي حبيب تي. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم. بابا محبت سان صلات پڙهو، ڏاڍي پڙهو بلند آواز سان. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم عليه. حضرت علي فرمائن ٿا دنيا جون وصفون چار هن. پهرين پهرين ڪهڙي آ؟ اولها اناء وآخرها فناء، دنيا جي شروعات ۽ منڍ جيڪو آ سو تڪليف آ، آخر هن جي فنا آهي. حلالها حساب وحرامها عقاب، اچي سورن سان. آخر ۾ فنا ٻه ڳالهيون. ٽين، حلالها حساب، جيڪڏهن حلال جي گڏ ڪئي ٿي ته ان جو حساب ڏيڻو پوندئي. الله سين فرمائيندو حلال ڏنومانء ڪاٿي خرچ هئي؟ زڪوات ڏنئي؟ حج ڪيوئي؟ فطرانو ادا ڪيو هئي؟ قرباني ڏني هئي؟ ڪنهن مسجد ۾ چار پئسا خرچ ڪيا هئئي؟ ڪنهن اوڙي پاڙي ۾ قرآن جي تعليم لاء ڪنهن مدرسي کي ڏنا هئي؟ ڪنهن رن زال کي، ڪنهن يتيم کي، ڪنهن غريب کي ڪپڙو وٺي ڏنو هئي؟ حلال ته هيو، پر ان جو حساب ڏي کپايئي ڪاٿي؟ ٽي ڳالهيون. چوٿين ڳالهه، وحرامها عقاب، پر جيڪڏهن حرام آ، ملڪت حرام جي آ ته تنهنجي لاء ڏنڀ آ، عذاب آ، دردناڪ تنهنجي لاء، ايتري قدر جو الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو آ، جيڪي غريبن يتيمن جو مال کائيندا آهن، ياڪلون في بطونهم نارا وسيصلون سعيرا، اها حرام ملڪت جيڪا ٻين جي ماڻهو خس ڪري هڙپ ڪري کائيندو آ، الله تعاليٰ فرمائي ٿو حقيقت ۾ يتيمن جي مال کائڻ وارا تون باهه کائيندو آ ۽ الله پاڪ جي ذات عنقريب توکي جهنم جي حوالي ڪندو. پر منهنجا ادا جيڪي زڪوات ادا نٿا ڪن پيا، خيرات نٿا ڏين پيا، حقوق نٿا ادا ڪن پيا، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو الذين يڪنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب اليم. منهنجا پيارا نبي، اهي ماڻهو جيڪي خزانا گڏ ڪري رکن ٿا پيا، سون جا، چانديء جا، دولت جا، ۽ ولا ينفقونها في سبيل الله گڏ ٿيا پيا هن الله جي راهه ۾ خرچ نه ٿا ڪن، فبشرهم بعذاب اليم ان کي مان الله پاڪ جي دردناڪ عذاب جي ڳالهه ٻڌاء، چوين ته توهان جي لاء خدا تعاليٰ جي ذات بابرڪات دردناڪ عذاب تيار ڪري رکيو آهي. هاڻي اها دولت اهڙي شيء آهي جو انسان منهنجا پيارا دوست پنهنجي لاء گويا عذاب ٺاهي رهيو آهي ۽ اها دولت ماڻهو اولاد لاء گڏ ڪندو آهي. ان همراهه کي قيامت جي ڏهاڙي خيال ٿيندو ته هڪڙي نيڪي کٽي پئي آ، ابي منهنجي لاء دنيا ۾ الاء ڇا نه ڇا پئي ڪيو، اڄ مون کي ڇو نه هڪڙي ڏيڪي ڏيندو، مان بابي کان وٺي اچان ته منهنجو ڪم چڙهي پوي. خدا تعاليٰ فرمائيندس، ٺيڪ آ، توکي وڃ مهلت آ، ميدان حشر ۾ پيء کي ڳولي ان بابي کان پنهنجي هڪڙي نيڪي وٺي آ ته جنت جو در کولي ڏيانء. سرور ڪائنات صلي الله عليه وسلم جي پاڪ حديث جا لفظ مبارڪ هن. پيء ڏي ايندو، پري کان پيء کي ڏسي سڏ ڪندو، بابا، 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 او منهنجا بڇڙا ابا. پيء واجهائيندس ئي ڪونه. ڊوڙي وڃي پيء کي چنبڙندو. پيء چوندو، ڪير آن؟ سائين ڪونه ٿو سڃاڻين، مان توکي سڃاڻان ٿو، تنهنجو پٽ آهيان. منهنجي لاء دنيا ۾ ڇا نه ڪيو هئي، هاڻي منهنجو هڪڙو تو ۾ ڪم آ، وارو ڪر. پيء چوندو آء توکي سڃاڻان ئي ڪونه ٿو، نه ڪو آء تنهنجو پيء، نه ڪو تون منهنجو پٽ. ڪهڙو ڪم ٿي؟ ڇو ٿو مون کي لڳي؟ بابا هڪڙي نيڪي عملن مان کٽي پئي آ، نيڪيء جي ڪمن مان هڪڙي نيڪي کپي، اها مون کي ڏي، اوڌر سوڌر ڪر، مهرباني ڪر، دنيا ۾ منهنجي لاء ڇا نه ڪئي، اڄ الله تعاليٰ منهنجي لاء جهنم جو در کولي ڇڏيو آ، جيڪڏهن اها نيڪي ملندي ته جهنم جو در بند ٿي ويندو، آء جنتي بڻجي پوندس، پنهنجي ٻچي کي دوزخ کان بچاء، وارو ڪر بابا مون کي نيڪي ڏي، حديث پاڪ ۾ ايندو آ. پيء هن کي جواب ڏيندو، آئون توکي نيڪي قطعي ڪونه ڏيندس، جيڪڏهن منهنجي کٽي پوي ته مان ڪنهن کان وٺندس؟ توکي خبر ناهي ته جو مان پاڻ الله جي ذات بابرڪات جي دربار ۾ حساب ڏيڻ آيو آهيان. ان حديث جو گويا شاهه عبداللطيف ڀٽائي صاحب رحمة الله عليه پنهنجي زبان ۾ ترجمو ڪيو آهي. شاهه صاحب فرمائن ٿا، پيء چوندو، ڪائو ڪمايو ۾. موتي مون نه وڻجيا، سيهي جو سيد چوي، وکر وهايوم، هاڻي اوچتو آيوم، منهنجو سودو صرافن سان. او منهنجا بابا، مون به دنيا ۾ برا عمل ڪيا ها، ڪا به نيڪي ڪانه ڪئي هئي، ان جي ڪري مان توکي ڪجهه به ڪونه ڏئي ٿو سگهان پيو، متان منهنجي ڪا نيڪي کٽي پئي ته مون کي ڪير ڏيندو؟ ان جي ڪري جهنم ۾ وڃين ته ڀلي وڃ. دنيا ۾ مون تنهنجي لاء سڀ ڪجهه ڪيو، ان جي ڪري ته مان هاڻي پاڻ به لوڙيان ٿو. هاڻي تون ڄاڻ ته تنهنجو ڪم ڄاڻي، دوزخ ۾ وڃي ته تنهنجي مرضي، جنت ۾ وڃي ته تنهنجي مرضي. آء توکي قطعي طور سان نيڪي ڏيڻ جي لاء تيار ڪونه آهيان. پيء کان مايوس ٿي ڪري پنهنجي جيجل امڙ جي تلاش ۾ نڪري پوندو.